ما نوں اے وھد ءَ گومازی ءِ توکی بازار ءَ اولمپک شیپ ءَ اوشتاتگیں۔ و دوشیگیں ہور ءِ سبب ءَ سک باز نقصان بوتا و بازیں لوگ ہم برتگی۔ طوفانی ہور ءِ سبب ءَ سک باز نقصان بوتا۔ و چوشکہ اولمپک شیپ ءَ بند پروشیں سبب ءَ سک باز لوگ ہم تباہ بوتا۔ لوگ ہم شمارا پیش داریں۔ و دگہ ڈن ءِ سرا بازیں بندے ہم برتگی، ما شمارا اودا ہم پیش داریں۔ و باقی گوں شما دزبندی کہ گیشا چہ گیش کمک بکنیں دانکہ اے دکان پترتا۔ ہاں سلمان۔ ما نوں روگا ایں سیٹھ زاہد ءِ دکان ءَ کہ درزی دکان سنگتے۔ ادا ہم سک باز نقصان داتا۔ سلام برو۔ دکان دادل ءِ درزی سک باز نقصان بوتا۔ دادل آپ تقریباً پورا توکا بوتا۔ واسطہ برزا بوتا۔ تو برزا تو واسطہ۔ او۔ تو باقی اندگا شما بازیں لچو میں ہم دادل ءِ دکان۔ دکان ءَ درو بوتا آپ۔ او آپ دکان بوتا۔ ہیچ کو بوتا۔ یہ درمیان آپ بوتا۔ مشین والا نقصان داتا ہے نا؟ او مشین پورا بوتا۔ اچھا، مشین ہم پورا۔ او، موٹر۔ اے وھد ءَ اوشتاتگیں اولمپک شیپ ءِ سبب ءَ مئے کہ نقصان بوتگاں۔ مئے سیٹھ واجو صاحب ءَ جست کنگ لوٹی کہ واجو تو حال ہم دے، تئی دکان ہم بازیں نقصان بوتا۔ منا او سک باز نقصان بیتا کہ شیپ ءَ آپ اور بیتا، آپ اچ بعد اے پسیل مسیل درو، لوگ جاگہ، اے دکان مکان دور رہتا۔ جی ہاں۔ شما وت گندگے تے۔ سک باز نقصان بوتا۔ ہاں۔ نوں ما اے وھد ءَ اوشتاتگیں آر ایس شیرا کہ بلوچی زبان ءِ جوانیں ازمکارے۔ بلکہ شما دیستا عبداللہ یوٹیوب چینل ہم کار کتا باز۔ اے سنگت باز سک باز متاثر بوتگاں و ایشی ءِ درائیں لوگ تباہ بوتگاں۔ و شمارا مزید ما توکاں پیش داریں و آر ایس شیرا چہ ہم بازیں جستے کنیں اے حوالہ۔ اے جاگہ شما گندگا کہ اے سنگت مئے آر ایس مجید ءِ لوگ آں۔ ہمے زیادہ گومازی ءَ اولمپک شیپ اتکا، زیادہ آر ایس مجید ءِ لوگ ءَ متاثر کتا۔ آر ایس مجید ءِ اے لوگ ءُ جاگہ شما گندگا۔ اے اولمپک شیپیں دا چہ تباہی کتے۔ اگاں اے بندی مسستیں پول پد بازار پترتگا۔ ما انگت انگت تک اولمپک تے شیپ ءَ ترگا ایں وہدا۔ او ہور ہم پدا اسٹارٹ بوتا۔ او چوش کہ اختر ہم باز نقصان دات کہ اختر پلے نقصان بوتا۔ اے بارو اختر ہم جست کیں۔ اختر تو حال احوال ہم دے باریں۔ حال احوال خیر انت دگہ، ہمیشہ میں بس ادا پلے کمو برتگے۔ اچھا، پلے برتا بس۔ پلے برتا۔ اے دمکا ہو پلے برتگے۔ ہاں۔ ہاں، دگہ خاص۔ خیر خیریت۔ ما انوں وتی سنگت باسط ٹاپی کرا اوشتاتگیں کہ ایشی دو لوگ ہم تباہ بوتگ، نقصان بوتگ، باقی پسیل ہم نقصان بوتگ۔ بلے باسط ءَ جست کنیں کہ بس چی بوتگ۔ بس جان، الحمدللہ۔ مئے پسیل ہم شورا ورتا، مئے پسیل ہم پروشتگی، ہم نقصان، لوگ جاگہ دو پسیل دو پروشتگ انت۔ ہرچ نقصان ترا شیپا داتا، اورا داتا بگوشے، ویڈیو باز داتگی، دانگ نبی۔ چی چی برتگی؟ باز پسیل پروشتگاں۔ پسیل دگہ؟ چرکی پروشتگاں۔ چرکی پروشتگی؟ لیٹرین پروشتگاں۔ اندازہ تر وپتگاں ما چرکی کی توکا، گچی کی چرکی بیتا، لوگ موگ دو ختم۔ اشاں اڑ بکن چچو خرچہ کہ ترا؟ بس 6، 8 لکھ کا گیش رو۔ 8 لکھ کا تو ہمیں انگرے نقصان ہے بارے۔ نقصان ہے، نقصان ہے، سک باز نقصان داتا، انو یہ نیمگا مت کی ڈن نیمگا۔ مئے سنگت عبدالرؤف قاضی لوگ ہیں۔ یہ پسیل یکدم پورا یہ برتگی۔ یہ مین شیپ چون دو شیپ ہیں، ایک علمبے کی، ایک دو مستری شیپ چون ہمشی۔ ادا ہم سک باز تباہی داتگی۔ بند درو برتگ، بند گار ایں دے۔ لوگا پترگی تا۔ عبدالرب قاضی کمپن درو کپتا ہوا۔ باز نقصان وارتا عبدالرب قاضی۔ چوش کہ شما اے پسیل دی، اے پسیل منی جندے گیں کہ منا نقصان بوتا۔ او مئے دگہ چاتے، ہمے شیف آپ کتکا چات توکا پترتا و چاتا مر نقصان داتا، آپ چاتے لمبتا۔ او دگہ اے پسیل، پسیل شما دیست۔ اے پسیل مئے بازار واجہ متبر ساکے گے۔ دوشی ہورا ہم دور داتا گوں۔ اچھا، اشیں مئے گومازیا زکیں پیرگیں ہور ایں۔ زی کہ روچ دوشگیں شپ ادا نقصان باز بیتا، اودا حارث عبدالمجید لوگ، دکان، روڈ سر ادا عبدالرب پسیل شے پترتا لوگا سجائیں لوگ، سجائیں پسیل پروشتگاں تے۔ و انگا جمبر سراہاں آپ اشیں انگا تچگائیں اور انگا بیگائیں۔ درائیں مسلماناں گوں دزبندی ایں کہ حارث عبدالرب ایدگہ سنگتانی مدد و کمک ءَ شریں وڑیا بکناں۔ اے بلوچی ہمدردی۔ منتوار۔ باقی شما دیستن کہ ویڈیو شکلا ما درائیں چیز شمارا پیش داشتاں۔ ہرچ لوگے، ہرچ جاگہے، ہرچ بانے، ہرچ پسیلے کہ نقصان بوتا، متاثر بوتا، ما شمارا ویڈیو شکلا پیش داشتگتاں۔ چونے زکیں ما ہمے ترگائیں کہ ڈاکومنٹری شکلا ما چیزے یک جاگہ بکنیں تاکہ مردم بچارن کہ گومازی چنچو آپا بوتا۔ ما گوں شما دزبندی کنیں کہ برزی سطح لیولا و خاص کر مئے وزیر کہ انو حلف چست کنگ بوتا و اے چیز بوتگاں۔ و ایشی چہ علاوہ ڈن ہر سنگتے کہ کمک کنگ لوٹی، گومازی، خاص کر گومازی تا انچو نقصان بوتا، انچو چیز بوتا، شما ویڈیو شکل ہم گندگا ہے۔ و باقی ہر کجائے سلامت باتے، مہربان باتے، منتوار۔